دروت ءُ دراہ بات۔ من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش ءُ دراہ ءُ سلامت بات ات۔ امروز بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپندیں چاروک ءُ گوشداروکاں، مردم کہ سفرے ءَ چہ شہرے ءَ دیم پہ مکران ءَ سر گیپت، آئی ءِ دیما جتا جتائیں زیبائیں ندارگ سرکش انت۔ چو بلوچ ڈیھ ءِ ایدگہ ہند ءُ دمگانی وڑا مکران ءِ جتائیں زیبائی۔ اودے موسم بہ بنت، درچک ءُ دار بہ بنت، ابرمی ندارگ بہ بنت یا کہ ہمک روچی زند ءَ گوں ہمگرنچیں ایدگہ چست ءُ ایر۔ چو کہ سور ءُ آروسی وشیں دمان ءُ ساہت، مرگ ءُ ماہیگ ءِ شکار ءِ موسم، بینگ ءِ گرگ، مچکدگ ءُ آمین ءِ موسم، پکنک ءُ سیل ءُ سواد ءُ تر ءُ تاب ءِ موسم، یا گوں مردماں نند ءُ نیاد ءِ وشیں ساہت ءُ دمان۔ ہمک ندارگ، ہمک ساہت ءُ دمان وتی مٹ وت انت۔ مرچی ما شمارا بریں مچ ءِ کنش کنگ ءَ۔ اے موسم ہمک سال جنوری یا فروری ءِ ماہ ءَ کیت۔ چوناہا وَ سرجمیں سال ءَ مچ کنش کنگ بیت، بلے اے موسم ءَ کنش ءِ تام وشتر انت۔ بیا ات ما شمارا بریں مچ ءِ کنش ءَ۔ گومازی ءِ مچکدگ انت ءُ معتبر سہاک ءِ مرچی دعوت انت، مچ ءِ کنش ءِ کہ آئی ءَ مارا داتگ۔ ما اے ڈک ءَ ادا سر کپیں، شما زانے کہ ہمک پل ءِ دپ ءَ یک ڈکے بندگ بی کہ دلوت ءُ گوک ءُ پس مہ گوزنت، مردم ادا گوست کت بہ کناں۔ واحد داد ایں۔ اے کنٹاں کہ ایر کنگ بوتگ انت کہ جو ءِ سرا چہ مردم گوزاں۔ اے ورنا گوشی کہ من وتی موبائل ءَ آپ ءَ کناں، اشی آپ نہ روت۔ نوں ما چاریں، او، آپ نہ شت اے موبائل ءَ۔ واحد داد، اے برزگے دیما ایشی کشا کہ ما روگا ایں، راستی دستا ادا شگزے، او ایشی کشا لہتے دلوتاں بستگاں، اے وہدی مچکدگے۔ اے چونی ءَ گیشتر مچکدگ غیر آباداں، مئے دمگا، بلے ادا کہ استیں سولر ءُ مشین ءُ جوڑیں چیز جنگ بوتگ انت ءُ مچانی ہما کہ سبزی ایں شما دیست کت کنے، بچار چون زیبا ایں ندارگے مچانی۔ اے وہدی ہامین نہ ایں، اے وہدی جنوری ءِ موسم ایں، مچ نوکی کوکر بندگ انت، اے باکلیں کہ ادا کشگ بوتہ۔ ظاہر صاحب ءُ واحد داد گوں بی بی گوہر ءَ، گوں مہران ءَ، گوں واجل ءَ۔ ما اتکیں پوائنٹ ءَ سر بوتگیں، شچ پیسر کہ است مئے مچ ءِ کش کنگ ءِ انتظام کنگ بوتہ، چاریں کہ چنچو وہد جنت، کم وہد جنت۔ چون اے گوشنت کہ سجہیں مچانی کوش وش انت، بلے گوش ءِ کوش سک وش انت۔ نوں کوش چون کنگ بیت، شما دیست کت کنے، ایشی پیسرا اگاں جہل انت، ایشی ءِ لٹاں پاچاں۔ اگاں برزیں مچے گڑا جہلا چہ آئی ءَ گڈاں دور دیاں، بلے آئی ءِ تکلیفی کہ پدا دومی جاگہ آئی ءِ کوپگ ءَ چہ گرگ ءِ کرا گڈگ بی۔ بی بی گوہر انجوائے کنگا ایں۔ اور شما دیست کت کنے کہ ادا اسپستاں کشتگاں، اے وہدی اے موسم ءَ کشت ءُ کشاری رستا اسپست باز ایں۔ لہتے مچاں کہ ہما زمانگ ءَ آپ نہ بوتا، ادا کہ مچانی سر شما دیست کت کنے مرتگاں، بلے ہما مچ کہ ہمے سولرانی وجہ ءَ آپ ورگا اَں تو آہانی سرا شما دیست کت کنے کہ سبز سبز اَں۔ نوں اے مچ کش کنگ ءِ ہاترا اے کوش ءِ درآیگ ءَ تقریباً کساس 1 گھنٹہ ءَ جنت کہ ایشی ءِ تہا کوش در کیت۔ مزنیں مطلب جکانسری یے کہ اگاں باز رند ءَ شہ مردم مزاں کہ کجام جاگہ گڈگی ایں گڑا باز رندا کوشا ہوں کپیت، گڑا کوشا کہ تپر لگی، پدا کوش زہر ہوں بی۔ اے دیما شما دیست کت کنے، اے درو کاہاں، کاہانی پشتا آ دیما اے مئے سنگت مچا کش کنگا، یار صاحب گوشی ما ادا ننداں، دیوان کنیں، مجلس کنیں، تاکہ کوش مئے تیار بی۔ نوں بوبنگ زورگ بوگ کہ بوبنگ ءَ کارمرز کنیں، او اے مچ ءَ تاکہ دور بدیں جہلا۔ مچ کہ جہلا کپی، نوں پدا گڑا کوش کنگ بی۔ بیا بچارے۔ مچ کپت۔ نوں چے کنگ بی؟ ایشی ءِ لٹ پاچگ باں۔ ایشی ءِ لٹاں کنٹگ پر، شلیں کنٹگاں۔ ایشی کنٹگ کہ پاچگ باں، ایشی چہ پد ایشی پونس پاچگ باں، پدا لٹ دور کنگ باں۔ و اے موسما دگہ چیزے کہ لٹانی کہ کلمپوگانی شما جہلا کوکر ماں، کوکر اگاں حکیمے، گوشے مچی تو آ حکیم، سک باز وش انت، تامدار انت، اگاں انچو مچی تو بزاں آ بر آرگ ءِ واسطہ آئی ءَ کوکر جتگ۔ سھب وشیں، بیگاہ ءِ وھدیں۔ مچ کش بوگ ءَ ایں، ما انتظار ایں کہ کدی تیار بی۔ اے واجہ یک چلکے ریسگ ءَ ایں۔ اے گوں مچ ءِ گرک ءَ۔ اے چلک ءَ مزنیں خیر زورے مان نہ بی، بلے تو کسانیں کسانیں چیزے بست کت کنے۔ اگاں سرے دار کہ گوں تو آئی ءَ بست کت کن، یا سرے شنکاں چو گوناں یا دگہ لہتیں چیزاں۔ اے زیات سک محکم نہ بی، بلے ایش کہ ہما تئی کار ءَ در بارت، گوں گرک ءَ ریسگ بی۔ ہما کہ ساد اصل ءَ آ گوں ریدگیں پیش ءَ ریسگ بی و ہمے دمگ ءَ کوہاں گیشتر بی۔ زہگانی وتی یک دنیاہے۔ تو بی بی گوہر شما دیست کہ چون کوکر ءَ گوں لیب کنگ ءَ۔ تو اے ہمے ڈگار ایں کہ ادا مچ کشگ بوتگ۔ ہمے اے وڑا پونس پاچگ باں۔ داسے واجہ گون ایں و پونساں پاچگ ءَ۔ ما دیوان ہم کنگ ءَ ایں اور زہگ ہم کسے انجوائے کنگ ءَ۔ بی بی گوہر ایں، واحد داد ءِ زہگ ایں، جنکو ایں۔ تو کوش تقریباً مئے تیار بوگ ءِ نزیک ءَ۔ نوں اشاں کہ لیٹی نی تو اشانی چیر ءَ کوکر در کاں، اے کوکر ایں، تام سک وش ایں۔ ندارگ زیباہیں ندارگے۔ اور زہگ وتی لیبا کنان ءَ، تر و تاب کنان ءَ، ما کوش ءِ ودار ءَ۔ شما دیت کت کنے کہ اے ہما چلک انت کہ اے واجہ ایشی ءَ ریسگ ءَ ات۔ من ایشی ءَ گوشت سے براگے بکن۔ یک نیمگے سے براگ کت ءُ یلہ دات، اے دو براگ ءَ ریسگ ءَ انت۔ اودا کوش مئے تیار بوگ ءَ انت۔ شما ندارگ ءَ پیش داریں، کوش ءِ کوش کنگ ءِ، آئی ءِ پاچگ ءِ، آئی ءَ چون مطلب احتیاط کنگ بیت۔ من ظاہر صاحب کمکے وتی دیوان ءَ دیما بریں، گپ ہم جنیں، ہبر ہم کنیں، آئی ءَ مارا، ما چہ آئی ءَ، آئی ءِ دمگ، آئی ءِ علاقہ ءِ پنجگور ءِ بابت ءَ جست کنیں کہ اودا مچ کدگ چون بی، اودا مچ چون کوش کنگ بی، اودا اے چیزانی ساد، پاچک، اے چیزانی نام چی انت؟ بلوچستان ءِ گیشتریں دمگانی نام یک ءَ، بلے کمکے کمکے دگری است انت۔ من شمارا گوشت کہ کلمپوگانی چیرا چہ کوکر در کئے، اے ہمے کوکرے ات کہ ظاہر صاحب ءِ دست ءَ انگت ءَ اے پوساں پاچ، اے کوکرے، اے مزنیں کوکرے در اتکا۔ تو اشی سک وش انت۔ اشی کمکے فروری ءِ ماہ ءَ انگت ءَ گیشتر بی۔ اشی ءِ تہا حکیم نرمیں ورگ ءَ وش، اشی تام وش انت۔ و اے وھدی اگاں کسے چارگ ءَ دور ءَ و دیریں آئی ءَ حکیم نہ وارتا، اے کوشی نہ وارتا، آئی ءِ دل زریت پہ مکران ءِ کوش ءِ موسم ءَ۔ اے ہمے گرک اَنت اشی ءِ۔ اے ہم کسے نازرک اَنت، تامدار اَنت۔ کوش مئے تیار ایں، ما کاریں اشی چادر ءِ سرا و پدا اشی ءَ کپ کپ کنیں، پدا ما اشی ءَ وریں۔ ہرچی کہ پشت کپی، آئی ءَ پہ دگہ سنگتاں بریں گوں۔ چونکہ ما چار و پنچ مردم اتیں و کنش باز ات، ما وارت و سیر کت، پش کپتگیں بہرا ما اشیا پہ وتی دگہ سنگتاں بریں، بلے اشیا چون پیک کنیں؟ چا اے پوساں، پوسے سرا اشی ایر کناں، پدا گوں پیشا، گرکا گوں اے بندگ بی، تاکہ ہراب مہ بی۔ و ہراب نہ بی۔ ہسٹری میکر بلوچی۔ لہتے گھنٹہ۔